چیئرمین واجہ بالاچ قادر، بلوچستان نیشنل پارٹی ءِ سنٹرل ایگزیکٹو کمیٹی ءِ ممبر، پنجگور کم کیچ قومی اسمبلی ءِ امیدوار واجہ حاجی زاہد بلوچ، بلوچستان نیشنل پارٹی پنجگور ءِ ضلعی صدر، پی بی 30 ءَ چہ بلوچستان نیشنل پارٹی ءِ صوبائی اسمبلی ءِ امیدوار واجہ حاجی عبدالغفار رمیزئی، بلوچستان نیشنل پارٹی پنجگور ءِ ضلعی نائب صدر اور پی بی 29 ءَ چہ بی این پی ءِ نامزد امیدوار واجہ داد محمد بلوچ، پارٹی ءِ سینئر باسک میر نظام جان، ساڑی ئیں مئے ماس ءُ گوار، بلوچستان نیشنل پارٹی ءِ فیمیل ونگ ءِ مئے متحرکیں ماس ءُ گوار، مروچی دیوان ءِ تہا نشتگیں بلوچستان نیشنل پارٹی پنجگور ءِ عزت مندیں، جرات مندیں ورکر ءُ براس ءُ عزیزاں، بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ ممبراں، کلاں شہ پیش ما مروچی پنجگور ءِ مڑاداریں وتی براس ءُ گوار، وتی دوست ءُ عزیز، پنجگور ءِ غیرت مندیں عوام ءِ چہ دل ءِ جہلانکی ءَ شکر گزار آں، آیانی منتاں گری کہ آیاں مروچی مختصریں کارے ءِ سرا انچو کہ زاہد جان گوشت، من وتی کار روزگار یلہ دات اور پنجگور ءِ تہا مروچی یک تاریخی ریلی اور یک عظیم الشان جلسہ ءَ را آیاں کامیاب کرت اور مئے آؤکیں مہمان سردار اختر جان مینگل اور آیانی ہمراہانی استقبال ءُ ریلی کرت۔ ما آیانی شکر گزار۔ بلوچستان نیشنل پارٹی ضلع پنجگور ءِ ضلعی ءُ تحصیل عہدیدار اور آئی پرجوشیں جرات مندیں ورکرانی آیاں ہم خراج تحسین پیش کنی۔ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پنجگور زون ءِ سنگتاں آیاں ہم خراج تحسین پیش کنی۔ قابل داد آں کہ آیاں یک باز منظمیں، باز عظیم الشانیں ریلی ءُ جلسہ ءِ اڈ دئیگ ءَ وتی بار زرت۔ مرچی جلسہ گاہ ءِ تہا ساڑی ئیں پنجگور پریس کلب ءِ قابل قدریں سنگتانی، صحافی براسانی، آیانی من منتاں گری کہ آیاں وہد کشت ءُ دات مئے مرچی پروگرام ءِ کوریج ءَ دئیگ ءَ آں۔ مرچی جلسہ گاہ ءِ چپ ءُ چاگرد ءَ موجودیں پولیس ءُ لیویز ءُ ایدگہ مئے رضاکار ءُ سنگتانی منت ءَ گری کہ آیاں مئے شمئے حفاظت ءِ واستہ آ ادا اوشتاتہ ءُ مستعد۔ انچو کہ قدیر جان گوشت کہ شما اے جلسہ گاہ ءِ تہا موجودگیں مئے براس ءُ عزیز ءُ واجہاں ءُ خاص کر مئے ماس ءُ گواراں کہ شما مروچی ظہر ءَ بگرے تاں عشاء ءَ ادا نشتگے، ہما واجہ، ہما شخصیت ءِ انتظار ءَ کہ آئی گپانی گوشدارگ ءِ خاطر ءَ شمئے باز وقت نزوری، مختصریں دو گپ شمئے دیم ءَ عرض کنی۔ مروچی ما ادا شمئے کرا اتکگاں۔ اولی گپ المی ہے کہ الیکشن و انتخاباتانی اے گچین کاری عمل کہ آئی تہا مہلوک وتی نمائندہ گچین کنت، جمہوری عمل ہے۔ بی این پی یک قومی جمہوری پارٹی ہے، حیثیت ہے، جمہوری عمل حصہ ہے۔ بلے سوال ادا ایش ہے کہ مئے شمئے جہد، مئے شمئے ای قربانی کہ ہزاراں ورنا پیر و کماش شہید کنگ بوتگ انت، ہزاراں بیگواہ انت، جیل و اذیت خانیانی تہا انت۔ اے دراجیں جہدے، انچو کہ سنگتے ءَ گوشت کہ آئی تہا بی این پی ءِ صداں سنگت شہید کنگ بو، دگہ بازیں بیگواہ کنگ بوتاں۔ آئی مقصد یکا الیکشن انت۔ یا ووٹ انت کہ آ پہ 5 سال خاطر بنت۔ المی کہ بنیادی بنجاہی گپ قوم ءِ گیں، راج ءِ گیں، اے ڈیہہ ءِ گیں کہ مئے شمئے پجار ءِ، مئے شمئے پہچان ءِ، قومی ننگ و ناموس ءِ۔